سرڪار جي ضرورت پيو، يا رسول الله، مان تو ڏي اچانء ٿو، مون کي بيماري هيڻو ڪري ڇڏيو آ، نفس اماري پوئتي ڇڏيو آ، ڪرم ٿئي جي موٽي ويم ته منهنجي لاء ڇا رهندو؟ هميشه جماعت کي سڏيندو رهان ٿو، ٻڌائيندو رهان ٿو ته هر درد جي دوا مدينو، هر درد جي دوا مدينو. مان ماڻهن کي ٻڌائي پاڻ پوئتي قدم رکان، بس روئي يا دانهن ڪيم ته آٽوميٽڪ دل منهنجي ڦري وئي، آٽوميٽڪ دل ڦري وئي. خدا ڄاڻي اهو خيال ٿيو ته جهاز ملي ته جهاز تي وڃي يڪدم هاڻي مديني پهچان، هتي ڇا آهي جو آهي ته پرين وٽ آهي. اتي تڪليف هئي، سخت تڪليف هئي، پر قسم ٿو مان کڻي ڳالهه ڪيان، جڏهن مديني جي شهر تي نظر پئي، رات جو وقت هجي، حاجي وزير علي گاڏي هلائي پيو، سائين هذا مدينه، الله الله، روشني اور هي مديني جي روشني اور هي، الله الله، جيڪا دل کي ڇڪي پئي، جيئن چقمق ڇڪي روپئي کي، ته ائين اها چانڊاڻ اسان کي ڇڪي پئي ته جلدي پهچ، جلدي پهچ، دير نه ڪر. الله الله، خير سان پهتاسين. بيماري به هئي، الله شاهد آ، ايڏو ته قرار هو، ايڏو ته قرار هو، ايڏو ته قرار هو، دنيا گھم، چڪر لڳا، قرار ناهي، قرار ناهي، جي قرار آهي ته مدينو آهي، جاٿي محمد جو قيام آهي، رسول الله جو قيام گنبذ خضرا ۾ آ. الله الله، حضور جو رهڻ گنبذ خضرا ۾ آهي، جنهن جي سامهون وڃي معاجي شريف کان وڃي سلام ڏيندو آ، منهنجو نبي جواب ڏيندو آ. اها لين لڳي پئي آ، لين لڳي پئي آ، هلندي رهي ٿي، هلندي رهي ٿي، 24 ڪلاڪ لين لڳي پئي آهي. پاڻ فرمايو ته سلام واري کي توهان به جواب ڏيو. ادا پاڻ فرمائي، ڇا نبي پاڪ ننڊ نه ڪري؟ هو ننڊ کان ئي پاڪ آ، ڪري ته ڪري، نه ڪري ته نه ڪري، ڇو ته الله پاڪ هر نقص کان عيب کان پاڪ آ، ته اهڙي طرح مولا ڪريم پنهنجي نبي کي هر نقص کان عيب کان پاڪ ڪري پيدا ڪيو آهي. چئو منهنجو نبي عيب کان پاڪ، منهنجو نبي نقص کان پاڪ. چئو ميرا نبي، ڪهو ميرا نبي، همارا نبي، هٿ اٺا ڪر ڪهو همارا نبي. عمرو خير جو ٿيو، بابا رات 12 بجي ڦيلائي ٿيا، ٻه ماڻهو اسان موڪلياسي، سامانڙو فقيراڻو جيڪو هيو، ڪو ڪشم ڪونه ٿيو، تور ۾ ڪري امايو، اسان سائين ڪريم ڏي وياسي، دل نظر سائين جي حرم تي پهتي، دانهن نڪري وئي، منهنجا مٺڙا، هاڻي مان موڪلائڻ چاهيان ٿو پيو ۽ تنهنجي شهر کي ڇڏيون ٿا پيا، جيڪا خطا ٿي آ، جيڪا سهو ٿي آ، ڪا بي ادبي ٿي آ، مون کي معاف ڪر منهنجا محبوب، منهنجا محبوب. انهي وقت الله جو قسم جيترا ڏهاڙا هئم، جيڪو وقت انهيء مهل مان کي مليو، اهڙو وقت مان کي نه مليو. روئيندو رهان پيو، ٻاڏائيندو رهان پيو، پنهنجي ٻچن جي لاء دعا، پنهنجي قريبن لاء دعا، اوهان سڀني جي لاء دعا. توهان مون کي پيارا هو، نبي جا پيارا هو، اچڻ وارا هو، اس ۾ ويهڻ وارا هو، حق جون ڳالهيون ٻڌڻ وارا هو، انهن تي عمل ڪرڻ وارا هو، پنهنجي دلبر کي جان کان وڌيڪ پياري رکڻ وارا هو. جڏهن معاذ شريف کو سامهون آياسين، انهيء وقت منهنجو ويل چيئر ثناء الله ڪاهي، منهنجو پٽ، تون به منهنجي پويان اچ، ڇو ويل چيئر واري تي ملي ڪجهه ياد ڪن ٿا. اندر به جڏهن وياسي ته وڏي تڪليف سان وڃڻ ٿئي پيو. جنت البقيع آهي، ٻيو رياض الجنت. ما بين لکيل آ، ما بين بيتي و منبري روضة من رياض الجنت، هي منهنجو گهر، هي منهنجو منبر سارو رياض الجنت آ. پر هي سمجهو، ما بين بيتي، اهو گهر اما صديقه جو آ، انهيء ۾ حضور سائين جن رهيل هيا، اتي پردي ۾ آيا آهن. حضور جو گهر مڪة المڪرمه ۾ آ، شرعاً حضور جو گهر ملڪيت مڪي ۾ سيدنا عبدالله مڪي ۾ آ، اڃا حضور هجرت ڪري نه آيو آ. بعض ڪتاب وڏا مفسر عالم عاشق دل لکن ٿا ته انهيء جاء کان مڪة المڪرمه کان وٺي مديني تائين سارو رياض الجنت آ. چئو سبحان الله. هٿ اٺا ڪر ڪهو سبحان الله. ڪهو ميرا نبي ميرا نبي ميرا نبي همارا نبي جڳ ڪا نبي دنيا ڪا نبي ڪائنات ڪا نبي زمين ڪا نبي آسمان ڪا نبي سدرة المنتهيٰ ڪا نبي لوح و قلم ڪا نبي عرش معليٰ ڪا نبي. خدا کا بھي نبي ھي ميرا نبي خدا کا بھي خدا ھي نبي ڪر بھيجا نا خدا ني ڪھا تم ميري نبي ھو جاؤ تمھاري اوپر سر کا سر پر نبوت ڪي تاج ھي اعلان کرو مين نبي ھون اس اعلان کے بعد جو قدر جو لوگ کہتے رہے مخالفت حد سے زیادہ ہو گئی آج وہی نمونہ میں دیکھتے ہیں ملو میں وہی نمونہ جو پہلا نمونہ تھا مکۃ المکرمہ میں حضور کو ستاتے تھے دکھ دیتے تھے میں دیکھتے ہوں یہاں کے پوری پورا پتہ ہے ملو آپ کا آپ خوش نہ رہو تو میں آخر میں خوش ہوگا نہیں تم میرے نبی سے جدا ہوگا آج تم نبی سے دل کو جدا کر دیا قیامت میں جدا ہوگا ہماری دل نبی سے پوری ہے قیامت کے دن ہم نبی کے پاک قدموں میں ہوگا کہو انشاءاللہ کہو انشاءاللہ آمین ثم آمین بجاہ سید المرسلین۔ آيت تمام لمبي آ گهڻو وقت ٿي ويندو تشريح ۾ وري ڪنهن ٻئي پاسي هلڻو پوندو. جمعا آهن گڏ آهيون جدائي ناهي ڀيڙو نه ڀڃو. خدا ڄاڻي توهان کي ڏسي خوشي ٿي ٿئي. مان ڪنهن جي ٽڪر جو محتاج نه آهيان نه توهان ڪنهن جي ٽڪر جو محتاج آهيو. هر ڪو محتاج مٺي مالڪ جو آهي. ٻيو انهيء جو محتاج آ جيڪو ڪائنات جو نبي آهي. هڪڙي ڳالهه سامهون آئي پيش ڪيان. عشق نا چيز کي چيز ڪندو. سيدنا جابر ۽.